السلام علیکم، چون شما؟ امید کناں شما درو وش جوڑ اتاں۔ الحمدللہ ما بھی وش جوڑ۔ مرچی نوکی ویڈیو ءَ گوں شما دیما حاضر بیتگاں۔ امید کناں شمارا منی ویڈیو دوست بی۔ چینل ءَ منی لائک، شیئر اینڈ سبسکرائب ضرور بکنیت۔ مرچی مئے کرا عید ءِ شپے، مطلب حج ءِ روچے، مرچی ما ہمشی ورگ بار کنگے۔ بس اللہ پاک وتی بارگاہ ءَ قبول بفرمائینت۔ ہمشی چک نشتگاں، یکے تیلی ءَ بچ کنگے، یکے تیلی دئیگے، لہتے تیلی ءَ نہ بند کنگے، اشی پیکٹ بنائینگے۔ ڈنا ہرچی کئے بار کنان کنگے۔ ایشی حساب ءَ پیکٹ بنگے، ویڈیو تکا پیشی دے۔ اشاں تیلی تکا پیکاں۔ نی جنک بارتے، بس نی تے دو آ دیگ خلاص بیت۔ نی دومی دیگ ہمشی پچ کتا۔ ماشاءاللہ۔ دیگ ہمینچو بکا ماشاءاللہ کم پڑنتے۔ اللہ پاک بس برکت مان بکا ماشاءاللہ۔ ہمینچو کہ تاں درستاں رستاں۔ ہمشی ورگ مرگ بار کتاں، خلاص کو، رند ہمشی شپ ءِ ٹیما انی والا اتک، منی جنکی دستا انی جنگے نوالے۔ ہمشی نوالے انی کو خلاص کو، پدا منی دستا اشاں انی جنگے تے ماشاءاللہ وش انی جتنت۔ مئے میتگ ءَ نشتہ سندھی ءَ۔ شر انی کا ماشاءاللہ۔ بی پادا، پادا خالی یک بنچے بنوائیت، میڈی بس پاد انی ءَ۔ اے ویڈیو ءَ ہمشی من دومی روچ ءَ کنٹینیو کنگیا۔ مرچی عید ءِ روچے، پہلا روچے، مئے گوک بز قربان بی مرچی۔ بز۔ اللہ قربانی قبول بفرمائینے۔ ہمشی بزگارا ہلار کنگیا۔ ادا ہمشی گوکارا بزگارا قربان کتے۔ اللہ پاک درستانی قربانی قبول۔ ماشاءاللہ پت ءِ سنگتاں، میتگ ءِ مردماں درو داشتگے۔ ادا ہمشی گوکے خال پوستر بزگر کشگیں گریب۔ گوک قربان بیت ہمشی۔ گوشت شہیرا جالا قربانی کتا، گوشت ہمشی برزا، ہلو برزا نی برزا آران کنگا انت۔ مات ہمشی نیم گوشت زو، ہمشی دپتک من گرادانی ہچکنے کاران کنگا انتش۔ کلیجی زرتا ہمشی روٹی لوٹائینتی، ہمشی کلیجی نا جلدی جلدی بنائینا۔ پدا شما وارتی روچے ورگا۔ اے نیمگا ہمشی منی مات گوشتانا کشگے بار کنگے واسطہ۔ درستانا ہمشی کمو کمو دیاں، درو خوش بی۔ ماشاءاللہ گوشت، گوکے توکا گوشت باز تھا، ہڈ کمو کتے گوشت مطلب صحیح تھا ماشاءاللہ۔ اے نیمگا ہمشی جنک نشتگ ءَ، اے نوالے، مئے ماسی جنکے، مئے میتگ ءِ چکاں دوستانی نیت پیش دارگی انت۔ داشی اے نیمگا ہڈ ایر کتگ الگ اور آ نیمگا گوشت ایر کتگ، کمو ہڈ کمو گوشت۔ درستانی حصے کمو کمو چو تیلی انت کپیکا دیان کنگے۔ منی ماسی بچکی شے ماشاءاللہ سک باز شوقی گوک پسانی قربانی ءِ گون گون۔ ہمشی پیکٹ درو تیار بیگے۔ بارے واسطہ ہی برگے انتش۔ میتگے چکا بار کننتے بزگ۔ گوشت بھی تیار بیتا، کلیجی بھی ریڈی بیتا، نی من ہمش ماتے منا نشتگی ورگئیں۔ اے نیمگا ہمشی چکانا عیدیک دئیگی۔ جنک منکانا بزگ سجینانا کار مار کتگ، لوگ موگ صفا کتگش۔ چکا میتگی۔ اے پدا محمد اے، محمد ماشاءاللہ۔ چہ درو پیسے نہ دے۔ اے منی ماسی جنکے دستیں نیے چر ماشاءاللہ۔ وش شبیتی چنی وش گودا دستیں نیے۔ اے پدا منا۔ امید کناں شمارا مرچی کی ویڈیو دوست بی۔ اللہ میاری۔